ئىككىنچى لېكسىيەمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، شىنجاڭدا يېمەك-ئىچمەكتە ھالال-ھارام ئۇقۇملىرى چەكلەندى. مېچىتلەر تاقالدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 12-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. شىنجاڭ يەرلىك خەۋەر مۇنداق باشلاندى. شىنجاڭ يەرلىك ھۆكۈمىتى مۇسۇلمانلارنىڭ، يەنى كۆچمەنلەر ھاكىمىيىتى، مۇسۇلمانلارنىڭ مەدەنىيىتى ۋە دىنىي ئېتىقادىنى تەدرىجىي چەكلەشكە باشلىدى. دەسلەپتىلا ھالال دەپ يېزىلغان ئاشخانىلارنى ۋە ھالال، ھارام كەلىمىلىرىنى چەكلەشكە باشلىدى. ھالال يېمەكلەرنى سېتىشنى چەكلىدى. ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستىدا كۆپلىگەن مەچىتلەر تاقالدى. ئاخۇنلار، ئىماملار قولغا ئېلىندى. شىنجاڭ ئاپتونوم رايونى دىنىي ئىشلار ئىدارىسىنىڭ بىر نەپەر ئەمەلدارى ماقالىدە، شىنجاڭ ئاپتونوم رايونى دېگەندىكەن، مەن شۇ بويىچە سۆزلەۋاتىمەن، ماقالىدىكى تېكىست بويىچە. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مەچىتلەرنى تاقىغانلىقىنى ئىنكار قىلدى. ئۇنىڭدىن باشقا ئالاقىدار تەرەپلەر ئۆتكەن ھەپتىدىن باشلاپ تۇغقانچىلىق پائالىيىتى قانات يايدۇرۇپ، ئادەملەرنى ئەۋەتىپ، ئۇيغۇر ئائىلىلەرگە كىرىپ، ئاتالمىش تۇغقان يوقلاش پائالىيىتى ئېلىپ باردى. شىنجاڭ ئاپتونوم رايون ھۆكۈمىتى ئاز سانلىق مىللەتلەرنىڭ دىنىي ئېتىقادىنى تېخىمۇ قاتتىق چەكلەپ، چەكلەشنىڭ دائىرىسىنى يېمەك-ئىچمەك، ھالال-ھارامنى چەكلەشكىچە كېڭەيتتى. ئىلى قازاق ئاپتونوم ئوبلاستىدا بىر نەپەر قازاق ئايال مۇنداق دېدى: يەرلىك ھۆكۈمەت مۇسۇلمانلار ئاچقان ئاشخانىلارغا ئاسقان ھالال-ھارام دەيدىغان ۋىۋىسكىلارنى ئېلىۋېتىشنى تەلەپ قىلدى. ھەتتا قاسساپلارغا قوي ياكى كالا، ھالال ماللارنى، نېمە دەيمىز بۇنى؟ ھالال ماللارنى بىر تەرەپ قىلىش دەپ تۇرايلى. مۇسۇلمانلار ئاشخانىسىغا ئىسىم يوقالدى. قاسساپلارنىمۇ ھەم قوي سويۇشقا، كالا سويۇشقا دەيلى. ھېلىقى بوغۇزلىدى دېگەن گەپنى ئىشلەتمەك تەسكەن. يەنە دېگەن ئىسىملارنى قاسساپلارنىمۇ يېقىن يولاتمىدى. خەنزۇ نېمە يېسە، سەن شۇنى يەيسەن دەيدىغان بولدى. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان بۇ ئايال يەنە مۇنداق كۆرسەتتى: بىر نەپەر ساقچى ئاشخانىغا تېلېفون بېرىپ، ھالال، ئىككى بوغۇملۇق ئىسىمنى تىلغا ئالغانلىقى ئۈچۈن خىزمىتىدىن ئىستېپا بېرىشكە مەجبۇرلاندى. شىنجاڭدا مۇسۇلمان بولۇش سۈپىتىدە ئەڭ مۇھىم بەلگە مەچىتلەرنىڭ بىر قىسمى تاقىلىپ بولدى. يېقىندا توققۇزتارا ناھىيەسىدە ئاسىن يېزىسىدا مەچىت تاقالدى. ئىمام قولغا ئېلىندى. شۇ يەرلىك ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان بىر نەپەر مۇسۇلمان مۇنداق دېدى: مەچىتلەر مۇناردىكى ئاي يۇلتۇزلۇق بەلگىلەر ئېلىۋېتىلىپ، ھازىر ئات ئېغىلىغا، كالا ئېغىلىغا، قوتانغا ئايلاندۇرۇلدى. ھازىر ئاساسىي جەھەتتىن مەچىتلەردە نورمال دىنىي پائالىيەتلەر ئېلىپ بېرىلمايدىغان بولدى. ھەر قايسى جايلاردا ئاستا-ئاستا مىللەت ئاسسىمىلياتسىيەسى يولغا قويۇلۇۋاتىدۇ. يەنە بىر خەۋەردە تەڭرىتاغ تور بېتى 12-ئاينىڭ 9-كۈنى مۇنداق خەۋەر قىلدى: شىنجاڭ پارتكومى 12-ئايدا مىللەتلەر ئىتتىپاقلىقى تۇغقانچىلىق پائالىيىتى قانات يايدۇرۇشنى قارار قىلدى. 11-ئايدىن 12-ئاينىڭ ئاخىرىغىچە ئاپتونوم رايون بويىچە كادىر، ئىشچى، خىزمەتچىلەرنى ئۈچ تۈركۈمگە بۆلۈپ، رەھبەرلەر باشلامچى بولۇپ، ئاساسىي قاتلامغا، يېزا، قىشلاقلارغا بېرىپ، يوتقان، كۆرپىلەرنى ئۆزلىرى كۆتۈرۈپ بېرىپ، تۇغقان بولغۇچە ئائىلىدە قونۇپ، بىر ئاي دېگۈدەك ئامما بىلەن بىرگە تاماق يەپ، بىرگە تۇرۇپ، بىللە ئەمگەك قىلىپ، بىللە ئۆگىنىش قىلىپ، شىنجاڭنىڭ مۇقىملىقىنى ۋە ئۇزۇن مۇددەتلىك ئەمىنلىكنىڭ ئاساسىنى تىكلىمەكچى بولدى. ئالتاي ۋىلايىتى بىر نەپەر ئاز سانلىق مىللەت مۇخبىرغا مۇنداق دېدى: خىزمەت گۇرۇپپىسىدىكىلەر بىز تۇغقان دېدى. ھازىر ھەر بىر ئائىلىدە بىردىن خەنزۇ كىشى بار. بىزنى تۇغقان دەيدۇ، بىللە تۇرىدۇ، بىللە چاي ئىچىدۇ، بىللە ماڭىدۇ. بۇلارنىڭ قىلىۋاتقىنى مىللەتلەر ئىتتىپاقلىقى دەيدىغان بىر ھەرىكەت. يەنە كېلىپ، پۈتۈن شىنجاڭدا ھالال دېگەن ۋىۋىسكىلار ھەر قايسى جايلاردا ئاشخانىلاردىن ئېلىپ تاشلاندى. ھەممە ۋىۋىسكا ئېلىپ تاشلاندى. مۇسۇلمان ئاشخانىسى دەيدىغان ئاشخانا قالمىدى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، 12-ئاينىڭ 8-كۈنى ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەش كادىرلار يىغىنى چاقىرىپ، يىغىن ئېغىشماستىن، تېيىشماستىن، ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ پۈتۈن شىنجاڭدا مىللەتلەر ئىتتىپاقلىقى تۇغقانچىلىق ھەپتىسى پائالىيىتىنى مەركەزلەشتۈرۈپ قانات يايدۇرۇش توغرىسىدىكى سىياسەت قارارىنى قەتئىي ئىجرا قىلىشنى تەكىتلىدى. 19-قۇرۇلتاينىڭ روھىنى ئائىلىلەرگىچە، ھەر بىر ئادەمگىچە يەتكۈزۈش تەلەپ قىلىندى.